ماشاءاللہ ویور، ذبح کر چھوڑا، ٹھیک ہے۔ ویور نا اصل۔ ہاں۔ ماشاءاللہ ویور، ذبح کر چھوڑا، ٹھیک ہے۔ کم ٹو بیک ویور، السلام علیکم۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماجد ولاگس، ماجد کھوسہ ولاگر۔ ویور ݙیہدے۔ سب چپ چپ۔ سارے دوستاں نوں عید مبارک۔ پہلے سب آکھ ݙیوو۔ عید مبارک سارے دوستاں نوں۔ سارے بھراواں نوں عید مبارک۔ اے میرے اتنا سپورٹ کیتا ہے، ٻہوں ہی ماشاءاللہ سپورٹ کیتا، ونڄ کے سبسکرائب چا کریسو تھوڑے۔ تہاݙے سپورٹ نال اساں کپڑے پائن، اساں اٹاں گھدیاں، او گھر ہونے بݨسن۔ اساں ہمارا ویور تو سپورٹ کرو لازمی، ٹھیک ہے نا؟ باقی چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو۔ اور اڄ دا ولاگ ٻہوں ہووݨ لڳا ہے۔ چپ، اساں اپݨے عید دا انجوائے تہانوں سارا کجھ ݙسیسوں، ٹھیک ہے؟ اللہ خیر کریندے پئے ہیں، ݙیکھو سارے مار کے۔ عید ٹائم چھٹی کریندے، اساں عید ٹائم ولاگ بݨیسوں۔ بݨیسوں، لازمی ڳالھ ہے نا، ولاگ ویور ݙسݨا چاہیے۔ میں کیویں بݨے؟ عیدی شیدی کٹھی کراں۔ اچھا۔ 40 روپے۔ کݙے ویندے پئے ہو؟ ماشاءاللہ ویور، اے ݙو، اے والا، اے اوئے کٹھے کھڑے تھیو، اوئے ݙے تھی نال۔ ماشاءاللہ ویور، اے بھرا ہن، ٹھیک ہے؟ اساں وی بھرا ہیں، ٹھیک ہے؟ ماشاءاللہ چمکدے پئے ہیں اساں۔ اوئے پیسہ۔ ویور ݙیکھو، ساݙے جیب وچ صرف چابی لبھدے، ݙیکھو۔ اے ݙیکھ سڳدے، تہاݙے بھرا دے جیب وچ صرف چابی ہے۔ انہاں دے ہتھ پیسے 300 300، 400 روپیہ ہے۔ ماشاءاللہ، تے 20 روپے توں چاہیے تے۔ اللہ وے ݙیسی، ہیں؟ تے ݙاند کتھے ڳیا ہے؟ ݙاند ٹلٹ ڳئے۔ ٹلٹ ڳئے۔ توں سݨا ٹوبی؟ ٹھیک ودے ہیں؟ تیرے پیسے کتنے تیرے؟ گھر ودے۔ ودے نس دے جے ویچنے، ہاں۔ ماشاءاللہ۔ اچھا خیر ویور۔ اچھا خیر ویور، اڄ اتھاں ونڄ کے ملدے پئے ہیں، ٹھیک ہے؟ جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو۔ ہݨ میں جس ٹائم روانہ تھیسوں تہانوں ݙسیسوں ماحول، ٹھیک ہے؟ ویور مارکا ݙیکھو تساں، ویڈیو شیڈیو بݨیندے پئے ہیں، فوٹو۔ اے ݙیکھو اے۔ ویور ہک بندہ نا اگر خدا نہ خواستہ غائب تھی ونڄے نا، بندے نوں ارمان تھیندا بھئی اساں اس ݙیہاڑے فوٹواں چھکائیاں، ٹھیک ہے؟ اساں وی ہیں، ٹھیک ہے نا؟ میری پیاری بھتیجی چیک کرو ماشاءاللہ، اے چیک کرسو، اے ݙیکھو تیار تھی چکی ہے، ٹھیک ہے؟ اے خوشیاں چیک کرو، اے بھرا نور بہت ویندا پیا، ٹھیک ہے؟ اوئے یاما وینڈے توں اے سیڑھی چیک۔ اوئے گھر لڳ ور، اے ݙیکھو، اوئے گھر گھن آیا اس نوں عمر۔ ہیں؟ سݨا بھئی ٹائٹ ودا ہے۔ ویور اے نال لو جیا بندہ، ٹھیک ہے، اے میرا ولاگ خراب کریندا ہے۔ اوئے تینوں تمیز کونی؟ ولاگ بݨیندا پیا، ولاگ دے درمیان نہ آیا کر۔ ٹھیک ہے، صحیح۔ ہاں، تے باقی ویور مارکا تیار تھی چکا، ٹھیک ہے۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار، ٹھیک ہے نا؟ اے چیک کر گھنو، ٹھیک ہے نا؟ اتھاں ہی ہݨ ویندے پئے، روانہ تھیندے پئے، اتھاں مسیت تے ونڄ کے ملدے ہیں، ٹھیک ہے؟ اللہ خیر کریندے پئے۔ ویور اے چیک کرو، مارکا آیا ودا، ٹھیک ہے؟ آپ انہاں نہیں نہ باقی کرے۔ اوئے، آپ ہے سالا کا۔ نہ بنو۔ اے ویور مارکا پہنچے پئے ہیں، ٹھیک ہے نا؟ کیا حال ہے؟ اے ویور چیک کر سڳدے ہو، ٹھیک ہے؟ نماز شماز اتھے پڑھدے ہیں، ٹھیک ہے نا؟ وت انشاءاللہ باقی ماحول تہانوں ݙکھیسوں، ٹھیک ہے نا؟ اے چیک کر سڳدے ہو، اے ݙیکھ سڳدے ہو، ٹھیک ہے؟ تے او پرے مسیت ہے، ٹھیک ہے؟ اے تھوڑا ٹائم تھیسی، اساں وت اندر ویسوں، ٹھیک ہے نا؟ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار ہوسی، ٹھیک ہے؟ عید دا وت تہانوں پتہ ہے، چنڳی خوشی والی ہوسی۔ اے ݙیکھ سڳدے ہو، ٹھیک ہے نا؟ نماز پڑھ کے ملدے پئے ہیں، ٹھیک ہے نا؟ اور نماز شماز دی تیاری تھیندا پیا، ٹھیک ہے نا؟ چیک کر سڳدے ہو تساں۔ نماز پڑھ کے ملدے پئے ہیں انشاءاللہ۔ نماز شماز پڑھ کے تے ہݨ اساں آئے ودے قبرستان، ݙیکھ سڳدے ہو تساں، اے ݙیکھو اساں نا کوئی مسئلہ ہوئے اساں نا اتھے نماز پڑھدے جمعہ یا کوئی وی نا، اساں اتھے ہی آندے نماز مطلب پڑھدا، ٹھیک ہے۔ اساں اتھے آئے، باقی ݙیکھ سڳدے ہو کتنے آخری جاہ ہی ہے، ٹھیک ہے نا۔ باقی اے سوچو کیویں مونی؟ آخری جاہ ہی ہے۔ آکھو نماز شماز پڑھا کرو، آکھ۔ نماز شماز پڑھا کرو۔ توں پڑھدا ہے؟ توں پڑھدا ہے؟ اے فیصل دا، اے تساں نہیں ڄاݨدے، اساں ڄاݨدے، ٹھیک ہے۔ فیصل دا۔ ہیں؟ اے ہݨ ویور ویندے پئے، ٹھیک ہے، قربانی کرنا ہے ہݨ، بعد اے قربانی کریندے، ٹھیک ہے۔ اے ویور ویندے پئے، چیک کرو، اللہ خیر کرے، ٹھیک ہے، مارکا آندا پئے، ٹھیک ہے۔ ویندے پئے، وت ہݨ ونڄ کے قربانی کرنا، اللہ خیر کرے، ویندے ہیں، ٹھیک ہے۔ کوئی ڈھاندے ہیں، کوئی شے، ٹھیک ہے۔ تے باقی اللہ تعالیٰ خیر کرے، اللہ تعالیٰ انہاں نوں معاف کرے، ٹھیک ہے۔ اساں آخر جاہ آئی ہے، آرام گاہ آئی ہے، جاہ ہے، ٹھیک ہے۔ باقی نظام ہے، دنیا داری ہے، ٹھیک ہے، چلدا رہندا ہے۔ ویور آئے اللہ ٻکر ہے، ٹھیک ہے، اس نوں اساں حلال ذبح کرنا ہے اڄ، ٹھیک ہے، اس دا آخری ݙینہہ ہے ماشاءاللہ۔ ݙیکھ سڳدے ہو، ٻہوں ہی پیارا لیلا ہے، ٹھیک ہے۔ تے صحیح ہے نا ٹڈو؟ انشاءاللہ اس نوں ذبح کریسوں، اس نوں انشاءاللہ ذبح کریندے پئے ہیں، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ ہیں؟ کتے نوں کیا کرنا ویوراں؟ تے ویور نا، اس نوں ہݨ ونڄ کے ہک ٻیا، ٹھیک ہے، ٻکری او ذبح تھیندا پیا، ٹھیک ہے۔ میں ویندا پیا اتھاں ہی، ماحول تہانوں ݙکھیندے پئے، اللہ خیر کرے۔ ویور ماشاءاللہ اے ݙو سارے جیڑھے نا مین شین، ٹھیک ہے، انشاءاللہ ہک ٹائم the ہک ݙیہاڑے لینڈ کروزراں کھڑے ہوسن۔ انشاءاللہ۔ انشاءاللہ اتنے ٻال ایویں نہیں تھیندے پئے ویور، اساں جوان کٹھے کریندے پئے، ٹھیک ہے نا؟ ویور اے ٻکری ہے۔ غربت کھا ڳئی ہے۔ ویور نا اصل۔ ہاں، ویور ماشاءاللہ ٻکری ٻہوں اچھی ہے، ٹھیک ہے۔ بس ختم تھیوݨ والا ہے۔ اللہ خیر کرے۔ پہلے تاں انہیں کھل نال پالا ہے۔ ماشاءاللہ ویور، اے ترے ترے پھلاں ݙیندا ہے، ٹھیک ہے۔ اساں وت قربان کریندے پئے ہیں۔ ماشاءاللہ چیک کرو، ٻہوں ہی خوبصورت۔ لالا ٻکری ٻہوں چنڳی ہے نا، تاں میں ویوراں ݙکھیندا پیاں۔ اے چیک کرو۔ ہݨ میں لیلے دے در، لیلے نوں پہلے کم کریندے ہیں، ٹھیک ہے۔ لیلا پہلے وت ٻکری، ٹھیک، ٻکری نوں وݙیرے ہوراں کریندے پئے چھور مور۔ اساں ایݙے ویندے ہیں، ٹھیک، ݙاݙے نال تھوڑا بݨیندے ہیں، ٹھیک ہے، اساں سارے کٹھے آں، انہیں سمجھو قربانی وکھرا وکھرا، ٹھیک ہے نا، اللہ خیر کریسی۔ ماشاءاللہ ویور ذبح کر چھوڑا، ٹھیک ہے، ہݨ ٻکری وی ذبح تھی ڳیا، ٹھیک ہے، او اکبر تے میرا وݙیرا کم کریندا پیا، ٹھیک ہے، اس نوں ذبح کریندے پئے، ٹھیک ہے، ہݨ ذبح تھی ڳیا ماشاءاللہ، ٹھیک ہے، ہݨ اساں اس نوں کپ ٹوک کرنا، ٹھیک ہے، بوٹی وی آئی پی کرنا، ٹھیک ہے۔ انشاءاللہ بوتل آندا پیا، بوتل پیندے ہیں اساں۔ اے بوتل چھوڑ کے نا، اے بوتل ہݨ پیسوں۔ وت اس نوں کپ ٹوک کریسوں۔ وت ونڄݨا سراں تے تھوڑا کم ہے، ٹھیک ہے۔ کم وغیرہ ٻہوں ہے، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ باقی میں اپݨا کم ہی کریندا ہاساں، تہانوں نظام ݙکھیندا ہاساں، ٹھیک ہے، اللہ خیر کریسی۔ اے ٻکر ماشاءاللہ ٻہوں ہی وݙا زور آس، ٹھیک ہے۔ بوتل کڈھ پیا ݙاݙے ہوراں نوں پلا۔ باقی ویور اساں کپ ٹوک کر کے ویلے تھیوں، انشاءاللہ ملدے ہیں، ٹھیک ہے نا۔